زنجیر ستم، قید جفا بسته‌سی‌یم من. مظلومه‌لرین دهریده سردسته‌سی‌یم من. قنفذ الی‌نین ضربتی‌نین خسته‌سی‌یم من. یارالی‌یام عم‌اوغلو. جان وئرمگیمی گرچی چوخ آسان سانیرام من. یادیما دوشن محسن، اورکدن یانیرام من. سانی ایله گئدیم محسنه قاتل تانییام من. عم‌اوغلو، سینه‌م اوسته من حسین بسله‌میشم. هر دئینده ننه جان سسله‌میشم. بیلمه‌یم خونی‌یم من، نئینه‌میشم، ای عم‌اوغلو، عم‌اوغلو. یارالی‌یام اوغلوم، ای وای. قورخوم بودور، جاوانلار کی بو جور آغلاییرلار، بونلارین ایچینده ننه‌سی جاوان اؤلن اولا. دوغرودان ننه بؤیوک نعمتدیر اولادین باشیندا. الله گؤسترمه‌سین، اوغول اولا، قیز اولا، ننه‌نی جاوان الدن وئره. ننه بؤیوک دایاقدیر اینسانا. اوره‌یی غمه گلنده دئیر: «قوی گئدیم ننه‌م ائوینه.» گلر ننه‌یه دردین دئینده اوره‌یی بوشالار. آمما اگر گؤرسوز بایرام گونودور، بیر جاوان اوغلان اوزون قویوب بیر قبرین اوستونه، بیل اونون ننه‌سی جاوان اؤلوب. الله، الله، الله. علی جمع ائله‌دی او بالاجا بالالاری زهرا دؤوره‌سینه. دئدی: «ننه، من حسینم، یومولان گؤزلره قوربانم، آنا. گول کیمین پرپر اولان پیکره قوربانم، آنا. منه کؤینک توخویان اللره قوربانم، آنا.» بیلمه‌یم ننه‌نیزدن نه جور آیریلدینیز. آی ننه‌سی اؤلنلر. بعضی آدام گؤررسن، دئیر: «تابوتو ساخلایین، من اوزومو قویوم ننه‌مین اوزونه. اوندان ننه‌مدن آییرین منی.» بعضی آدام گؤررسن قبر اوستونده وداع ائلر. آمما امام حسین بو جور وداع ائله‌دی. او دوداقلارین قویدو ننه‌نین آیاقلارینا. او خیزران دَین دوداغیوا جانیم قوربان، ای آغام، آغام. بیلدینیز نه دئیه‌جه‌یم؟ دئدی: «ننه، آیاغینی اؤپویم، کربلایا تئز گله‌سن.» دئ دردیوی، دئ! دئ دردیوی خانیم زهرایا. آیاغینی اؤپویم، کربلایا تئز گله‌سن. دئمه‌یم اوغلوم علی اکبر اؤلنده گله‌سن. یوخ ننه، اوندا گلمه‌سن اوره‌ییم سینماز. دئمه‌یم اوغلوم علی اصغر اؤلنده گله‌سن. قاسمیم قانا باتیب، فضلیم اؤلنده گله‌سن. منه منتدیر، ابوالفضلیم اؤلنده گله‌سن. یا حسین!